تعلقي کپري جي معزز شخصيت سيد جمال شاهه پنهنجي برادري ۽ راڄ ڀاڳ جي 15 کان وڌيڪ ڳوٺن سميت پاڪستان پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪري ڇڏيو. سندس رهائشگاهه تي شموليتي پروگرام پيپلز پارٽي جي مرڪزي information secretary M N A Shazia Marri, P P P صوبي سنڌ جي نائب صدر سرفراز علي راڄڙ، وزير اعليٰ سنڌ جي صلاحڪار سيد رياض شاهه، ضلعي صدر علي حسن هڱورجو، پي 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 اڳواڻ Tariq Khan Marri, general secretary Sanghar Jahangir Junejo, information secretary Sanghar Shakeel Marri, صدر پي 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 تعلقه کپرو حاجي امان الله خان مري، سجاد مري سميت سون جي تعداد ۾ ورڪرن، جيالن ۽ شامل ٿيندڙ برادري جي معززين شرڪت ڪئي. ايڇ آر جي ڊيو نيوز تي هن وقت تائين بس ايترو ئي. تفصيلي خبرن لاء وزٽ ڪيو اسان جو YouTube channel H R G D news.